مدینه علماسی ایله مکه‌نین علماسی مباحثه ائله‌ییرلر. علما ایسلامین عالیمینه دئیرلر. ایسلام پیغمبری بویورور کی، «علماء امتی افضل من انبیاء بنی اسرائیل.» منیم امتیمین عالیمی بنی اسرائیل پیغمبرلریندن فضیلتلی‌دیر. ایکی علما مباحثه ائله‌ییرلر، مدینه علماسی، مکه علماسی. بونلار گلیرلر حضرت علی علیه‌السلامین یانینا، خلیفه مسلمینین یانینا. مدینه علماسی بویورور کی، «یا امیرالمؤمنین، سن گؤرورسن بو آدام نه‌لر دانیشیر؟ اگر ایسلام پیغمبری ساغ اولایدی، بونون دئدیکلرینی ائشیده‌یدی، پیغمبر بونا اؤلوم حکمو وئرردی.» حضرت باخیر کی، بونلار ایکیسی ده علمادیر. دئییر، «آخی او علمادیر، او عالیمدیر، او نه دانیشیر؟» مدینه علماسی بویورور کی، «یا امیرالمؤمنین، او آدام دئییر کی، من نمازی قیلاندا نمازی رکوعسوز، سجده‌سیز قیلیرام. منیم نمازیمدا رکوع، سجده یوخدور.» رکوع بودور کی، اینسان اییلر، اللرین دیزلرینه چاتدیرار و یاخود دیزلریندن توتار. سجده بودور کی، آلنین قربةً الی الله سجده‌یه قویار. دئییر، «منیم نمازیمدا رکوع، سجده یوخدور.» حضرت سوروشور، او آدام سونرا نه دئییر؟ مدینه علماسی بویورور کی، «یا امیرالمؤمنین، او آدام دئییر کی، من آذانچی‌نین باشینی کسیب اونون اتیندن استفاده ائله‌میشم.» حضرت سوروشور، او آدام سونرا نه دئییر؟ مدینه علماسی بویورور کی، «یا امیرالمؤمنین، او آدام دئییر کی، من دونیادا آللاهین نوروندان قاچیرام.» حضرت سوروشور، او آدام سونرا نه دئییر؟ مدینه علماسی بویورور کی، «یا امیرالمؤمنین، او آدام دئییر کی، من فتنه فسادی دونیادا هر شئیدن چوخ سئویرم.» حضرت سوروشور، او آدام سونرا نه دئییر؟ مدینه علماسی بویورور کی، «یا امیرالمؤمنین، او آدام بیر ده دئییر کی، من حیوانی کسنده اونو اوزو قبله‌یه توتمورام. من حیوانین باشینی کسمیرم، اونون قارنینی یاریرام، اتیندن استفاده ائله‌ییرم.» حضرت باخیر، دئییر کی، او آدام چوخ قیمتلی سؤزلر دئییر. سن اونو باشا دوشمه‌دین. مدینه علماسی بویورور، «یا امیرالمؤمنین، آخی او آدام نه دئییر؟» حضرت بویورور کی، او آدام کی دئییر، «من نمازی قیلاندا نمازی رکوعسوز، سجده‌سیز قیلیرام»، او آدام میت نمازیندان دانیشیر. میت نمازی رکوعسوز، سجده‌سیز قیلینار. میت نمازیندا رکوع، سجده یوخدور. او آدام کی دئییر، «من آذانچی‌نین باشینی کسیب اتیندن استفاده ائله‌میشم»، او آدام خوروزدان دانیشیر. خوروزون بیرینجی بانی آذاندیر. معین اردبیلی یازیر کی، «خوروز آذانچی‌دیر، ولی باشیندا مین بلاسی وار. آذان زامانی سسله‌نیر، او سس همن نمازیدیر. آذانچی‌نین باشینی کسیب وئریرلر بی‌نماز اوچون، بئلنچه بیر مروته ادب اولان نمازیدیر.» حضرت بویورور کی، او آدام کی دئییر، «من دونیادا آللاهین نوروندان قاچیرام»، او آدام یاغیشدان دانیشیر. یاغیش آللاهین نورودور، آللاهین برکتیدیر، آللاهین روزی‌سیدیر. آمما اینسانلار او یاغیشین آلتیندان قاچارلار. او آدام اوندان دانیشیر. او آدام کی دئییر، «من فتنه فسادی دونیادا هر شئیدن چوخ سئویرم»، او آدام یاخشی والدینین پیس اولادیندان دانیشیر. پیس اولاد والدین اوچون هر زامان فتنه فساددیر. آمما اولاد نه قدر پیس اولا، والدین اؤز اولادینی چوخ سئور. او آدام اوندان دانیشیر. او آدام کی دئییر، «من حیوانی کسنده اونون باشینی کسمیرم، اونو اوزو قبله‌یه توتمورام، اونون قارنینی یاریرام، اتیندن استفاده ائله‌ییرم»، او آدام بالیقدان دانیشیر. بالیق اوزو قبله‌یه کسیلمز. مدینه علماسی باخیر، بویورور کی، «یا امیرالمؤمنین،